میرویم با شرح نبرد نوبتی پهلوان امیدبخش کشور جیبوف میبراید. دوستان عزیز وزن بالاتر میرود، وزن زیر 66 کیلو پیشکش ما میگردد. جیبوف با پهلوان یکتک کبود پوشیده از تیم بیطرف میسیروف کشتن میگیرد. جیبوف رو ما فراموش نمیکنیم که این پهلوان نامدار وطن در مقابل قهرمان بازی های المپیک چگونه درخشیده بود. اگر جیبوف همون هنر پیشتره خود را نشان دهد پس امروز پهلوان خوب محسوب خواهد شد. اسماعیل میسیروف 23 سال دارد. این پهلوان همچون تیمی بیطرف در اینجا شرکت می‌ورزد. از کشور روسیه است. از گرند اسلم نشان نقره دارد. از گرند پری یک بار شرکت ورزیده است، مدال به دست نآورده است. اما سوفیوف من جیبوف معذرت میخوام سوفیوف چون پرتافت سوفیوف جوری بود هیچگاه اکنون نسب سوفیوف از زبان ما دور نمیشد. جیبوف هم با شکل یا شیوه سوفیوف گشتن گرفتن او را میباید که هر لحظه درخشد. میسیروف روبروی ایستاده است. جیبوف از آسمان به زمین آورده بود. اکنون باید همان اصول پیشتره خود را نشان دهد. تا هنوز هم در سامانه ها این پرتافت جیبوف را مردم محاکمه میکند که عجب پرتابی بود که قهرمان المپیک از دست این ورزشکار ما از آسمان به زمین آمد. اما جیبوف در مقابل رقیب همه را کوشش میکند. حالا حرکت های جیبوف برای میسیروف امتیازوار بود. باید برای میسیروف اولین رو دوباره مرکز نشان دهد. کمفور است. آفرین گویا ما را دوبار نشانیده باشد. آن اکنون این است در حالی که کمفور باشد پس شید جیبوف همان اصول را به کار برد و رقیب را به تخت پشت اینجا برعکس حال آمد. جیبوف امکان داشت میسیروف خب دوباره میبینیم. ببینید جیبوف خیلی خوب پرتاب است از طرف جیبوف است. برای چی تبدیل اشتباه میکنه؟ بله درست است. جیبوف بالاخره رقیب را از آسمان به زمین آورد. آفرین جیبوف اکنون همان اصولی که در مقابل فابیا استفاده برده بود دوباره او را موفق میگرداند. در دور اول همان اصولی که داشتن است که اون اصول را جیبوف بسیار هم زیبایش استفاده میبرد. عجب زیباست. واه ببینید میسیروف حتی فرصت نیافت دو طرف نظر میکند. از این پرتافت در حیرت بود. Tatami to next contest, first round, men. آبی جیبوف دوستان عزیز مقابل رقیب فرانسویش به میدان میبراید. بابا دایکی فرانسوی و آبی جیبوف میان هم نبرد را در دور دوم شروع کردند. همدیاران عزیز 27 سال دارد پهلوان فرانسوی. از مسترز نشان نقره دارد و از گرند پری یک نشان برنجی دارد. مقابل او است آبی جیبوف پهلوان کشتاده کشور ما. با جداگی کبود جیبوف کشتن میگیرد. این پهلوان ما اگر حالت کمربند دارد جیبوف دلخواه رقیب خود را از آسمان به زمین میآورد. جیبوف در دیدار دویمش با رقیب سرسخت خویش مبارزه میبرد. بابا In white, judogi from Spain, Adrian Neto. In blue, from Uzbekistan, Bobur Vajiev. و جیبوف کشتین دارد. حرکت های پهلوانان برای امتیاز پیدا کردند.
بار دیگر اکنون حرکت ها از هر دو جانب. جیبوف هم کشتین گرفتن را پیشه کرده است. جوگشتین میان این دو پهلوان همان ادامه دارد. کار در زمین است. جیبوف ببینید در اینجا این پهلوان فرانسوی بسیار هم قوی است. تتامی یک حالی وزیانی ورزشگاه کشور به طرف ایوب لیر. معلوم است که این پهلوان فرانسوی در مسابقه های مختلف شرکت ورزیده است و نبردهایش دائما با پیروزی جنب بست کرده است. ما آن را بیشتر در گران پری ها در گران اسلم ها می‌دیدیم. و اکنون چه در اینجا برای به دست آوردن امتیازهای نبردی حرکت کند. حالا گشته و برگشته برای ما پهلوانان قوی را اعلام میکنند. اکنون مرحله هایی که میرود مرحله های مشکل میشود. چون قوی تر میآیند، پهلوانان قوی میآیند و پهلوانانی که ضعیفتر هستند ترک میدان میکنند. اما باور کنید ما با وجود این پهلوانان خود را در اینجا خوب میبینیم. ما پهلوانان خود را در اینجا خیلی شایسته دیدیم. بسیار غلطهای خوب بود و شایسته برآمد کردند. مخصوصا جیبوف دیدار اولش بسیار عالی جنب بست کردید. حالا در دور دویم هم من باوری دارم که جیبوف چون پیشتره گشتین خوب میگیرد و برای کل مردم پیروزی میآورد. آخر نبرد جیبوف نبرد شایسته است. جیبوف گشته و برگشته و جمهای خود را کردنی است. اکنون نبرد در گلدن سکو دوستان عزیز میان جیبوف و رقیب فرانسویش ادامه می‌یابد. برای حالت نگاه داشتن راستا این دو پهلوان بسیار هم قوی هستند. Tatami 3 next contest. Second round, women under 52 kilo. In white from People's Republic of China, Zhu Yexin. In blue from Republic of Korea, Ho Myo. اما دوستانی عزیز در نبرد 4 دقیقه میان عابد جیبوف و حریفی و امتیاز نبود و مجبور شدند هیئت داوران که آنها را به گلدن سکو برند. در گلدن سکو هم هجوم‌های طرفین هیچ نتیجه ندادند. این دو پهلوان دور و دراز گشتین میگیرند. عابد جیبوف مقابل دایکی بابا پهلوان 27 ساله فرانسویه که ما درباره این پهلوان جایزه‌دار مسترسا برای شما معلومات دادیم. ما اکنون شاید در گلدن سکو
امتیاز طلایی را کسی از این پهلوانان به دست بیارد پس به دوره های منبعد خواهد رفت. همدیاران عزیز، نفرانی که تازه با ما پیوستند، این گران پری دوشنبه است. همدیاران عزیز، پهلوانان ما در روز اول میان مردان زیر 60 و 66 کیلو و همچنین به عنوان 3 وزن در روز اول مبارزه میبرند. اینجا جیبوف را غالب دادند. آفرین. اکنون راهی برآورده است. این برگیلا با مرحله‌ای و اکنون آبید جیبوف پهلوانی ما با جداگی از سفید به میدان میبرد. حریفش اگامامدوف، حاکم اگامامدوف که هر دو سبقت رو در حال شروع کردند. آبید جیبوف پهلوانی ما نیست، مثل مرزاد صوفیوف خیلی خوب گوشتین گرفت. درخشش خیلی خوب بود امروز در این مسابقات و یک پرتافتی دیگر. جیبوف آبید پهلوانی 25 ساله ما در مرحله اول آزاد بود. در مرحله اول اسماعیل مسترف را شکست داد. پهلوانی که با نمایندگی میکند پرچم بی‌طرف را و در مرحله دوم دایکی بوبا را شکست داد پهلوانی فرانسه را و در مرحله چهار یک نهایی با پهلوانی ترکمنستان اگامامدوف حاکم ادامه نبرد میکند. اگامامدوف حاکم پهلوانی 24 ساله ترکمنستان. دستاوردهایش نه آنقدر دستاوردهای شایان را سزاوار گردیده است. حالا در مقابل پهلوانی ما جیبوف و یک پرتافتی خیلی هم زیبا دوباره نشان میدهد. جیبوف انا همین پرتافته که او چیمتا در سطح خیلی خوب اجرا میکند. جیبوف اگامامدوف میخواهد در زمین نزولهای پرتری را کار کند. دوباره توجه میکنیم دوستان عزیز با همان پرتافته که از جانب آبید جیبوف بود و دست را رها کرد. اگامامدوف نیز در مقابل پهلوانی ما خیلی خوب گوشتین میگیرد. تنها 1 سال خوبتر است از آبید جیبوف. 2 دقیقه وقتی اساسی پشت سر می شود و شیدای نخست را داوری مرکز نشان میدهد. ما پهلوانی ترکمنستان اگامامدوف حاکم و سبقت ادامه مییابد دوستان عزیز. حالا نوبت دیگر گریبان را خیلی مستحکم میگیرد جیبوف. حریفش خود را کنار میگیرد از همین پرتافت‌های زیبایی که نشان میدهد. گشته برگشته خیلی هم حرکت و پرتافت‌های زیبا نشان میدهد. جیبوف با یک شیدا مجازات گردیده است. پهلوانی ترکمنستان برافشان هستند همون پرچم ملی کشور که هواداران و مخلصان گشتین جدا همین حرکت و پرتافت‌های زیبایی آبید جیبوف را می‌بینند و با یک صدا بلند می‌کنند. دستگیری می‌کنند پهلوانی کشورها ولی شیدای دوم را نیز نشان می‌دهد. داوری مرکز با پهلوانی ترکمنستان اگامامدوف. نوبت دیگر جیبوف فولی خود را نشان می‌دهد و یک پرتافتی زیبا دوباره نشان می‌دهد و اگامامدوف باشد خود را گشته و برگشته است زیر چنگال جیبوف دور میگیرد، دفاع میکند. خود را کنار گرفتن از حریف این معنای شیدا را دارد. با 2 شیدا مجازات گردیده است. حالا دوباره میخواهد پرتاف کند. جیبوف ثانیه های بشمار وقتی اساسی هم باقی مانده‌اند.
сарамал бояд пойро раҳо кунад. Барои ҳолати асеком нигоҳ доштан. авадовари марказ низ сабқадро боз медорад. Джебов ҳала ҳамин паҳлавоне ки рӯи тасвирҳои мо шумо аст дӯстони азиз. хело як дурахшаш хеле хуб буд имрӯз. аз марҳилаҳои аввал хеле хуб гӯштин гирифт. ҳарифонашро бо ҳамон усулҳову ҳаракатҳои зебо дубора як партофти дигар нишон медиҳад ки дар сонияҳои ба шумори вақти асосӣ ҳеҷ имтиёзе ба огузорӣ карда намешавад. дубора таваҷҷӯҳ мекунем ба ҳамон партофте ки ба анҷом расонид. шабоҳат ба имтиёзи вазариро дошт, вале баъд аз чанд лаҳза ҳалномаи доваронро мебинем. ин партофт ба кадом имтиёз дар ҳамин сонияҳои охир. вале шидои семро ҳаминтар дӯстони азиз нишон медиҳад ба паҳлавони туркманистон Агамамедов ҳаминтар пирӯз мегардад. Обиджебов паҳлавони мо Обиджебов акнун дӯстони азиз ба марҳилаи ниманиҳоӣ рохат мегирад акнун. ҳоло хеле партофтҳои хубу зебо. Semi-final, men under 66 kilo. татами ду нима ниҳоӣ варзишгар бо ҷудочии сафед. акнун дӯстони азиз дар марҳилаи нимниҳоӣ вазни зери 66 кило Обиджебов муаррифаш Нието Чинаро Адриан аз Испания ҳарду сабқатро шурӯъ мекунанд дӯстони азиз. Обиджебов ҳоло гиребонро хеле мустаҳкам мегирад ва сабқатро шурӯъ мекунад. довани марказ дарҳол сабқатро боз медорад. ва Обиджебов низ хеле хуб гӯштин гирифт имрӯз дар ин мусобиқаи бошукӯҳ. ҳоло дубора хост як партофти дигар нишон медиҳад. Джебов Обид дӯстони азиз дар марҳилаи аввал Мисиров Исмаилро шикаст дод. ҳоло дар марҳилаи нимниҳоӣ бо паҳлавони Испания Нието Чинаро Адриан идомаи набард мекунад ва як партофт аз ҷониби Нието Чинаро буд ки ин ҳам ба ҳеҷ имтиёз. ҳоло дубора таваҷҷӯҳ мекунем ба ҳамон партофте ки аз ҷониби паҳлавони Испания буд. ҳоло доварони марказ ва доварони кӯчӣ ҳалномаи ин партофтро мебаранд. баъд аз чанд лаҳза ҳаминтар дӯстони азиз барои аз камар доштани паҳлавони мо ба паҳлавони Испания Нието Чинаро шидои нахустро нишон медиҳад. довари марказ сабқат идома меёбад акнун. Обиджебов ҳоло имкони хуб дорад барои ба марҳилаи ниҳоӣ рохат ёфтан. ҳоло мебояд танҳо чусту чолокии худро нишон бидиҳад. танҳо хеле эҳтиёткорона гӯштин мегирад. Обиджебов хеле имкони хуб дорад барои ба марҳилаи ниҳоӣ баромадан. ва довари марказ сабқатро боз медорад. ва шидои нахустро ба паҳлавони мо Обиджебов нишон медиҳад ва шидои дуюмро ба паҳлавони Испания Нието Чинаро нишон медиҳад. ҳоло аз ҳамон усулҳое ки гаштаю баргашта эҷро мекунад Обиджебов мо интизори ана ҳамон усулҳову партофтҳои зебои ин паҳлавони ҷавон ояндадори кишвар интизори ана ҳамон партофтҳои зебо ҳастем. ҳоло дубора Нието Чинаро мехоҳад аз замин кор кунад, вале Джебов ба ӯ имкон намедиҳад.
Tatami 3, next صفحة ادامه می‌یابد. quarterfinal. نیت Women چینار under نیست. 52 kilo. در مقابل پهلوان ما خیلی خوب In white, judogi from Azerbaijan, Gultaj Mamadaliyeva. In blue, judogi from Morocco, Sumia Iraoui. هر دو خیلی با سرعت با یک سرعتی بلند گشتین میگیرند. آبید جبوف نیت چینار نیست. این پهلوانی که روی تصویرهای ما و شما هست در دوستان عزیز. خیلی با سرعت و باید نگذارد به حریفش که چونین پرتافت رو نشان میدهد. جبوف نیست خوب در کار است. حرکت و پرتافت حریفش رو خیلی خوب در کار است. خیلی خوب دفاع میکند. او را میباید تنها Mamadaliyeva goes to the پرتافت semi-final. کند. حرکت های زیبا نشان میدهد. در حالتی خود را فعال نشان دادن. Iraoui of حرکت Morocco, بردو شیدو مجازات گردیده است. نیتا چینارا در حال یک شیدو دیگر گرفتن. داوری مرکز Next quarterfinal, women میتواند under شیدو دیگر 52 را نیز kilo, با tatami 3. نشان میدهد. In white from Spain, ولی Estrella حالا وقت زیاد Lopez. است. In blue, individual تنها nibbles وقت from باید. athletes, و Alessia دوباره یک گلاتی Kuznetsova. خیلی خوب بود برای اوبیجیف. Tatami 1, winner in white from Azerbaijan, Yashar Najafov. حالا 30 ثانیه دیگر تو با انجام باقی مانده است. Najafov goes to the semi-final. جبوف دوباره پرتافت زیبا نشان می‌دهد. Tatami 1, next quarterfinal, women under 57 kilo. In white Aziz from ثانیه دیگر Great باقی Britain, مانده است تا با انجامی. In blue او from وقتی Israel, اساسی. Maria Leopold. و همینطور دوستان عزیز یک پرتافتی خیلی هم زیبا نشان میدهد. در همان ثانیه های آخری وقتی اساسی دوستان عزیز، در 10 ثانیه آخری وقتی اساسی دوستان عزیز، اوبیجیف پهلوانی ما توانست انا همین حریفی خود که از اسپانیا است نیتا چینار رو شکست میده دوستان عزیز. حالا کفگوبی و حالا همین صداهای بلند به خاطر اوبیجیف است اکنون دوستان عزیز. با مرحله نهایی را ختم میگیرد اکنون. فکر میکنم این شام برای ما شام طلایی، حالا همون مدال طلایی این مسابقات رو او نمیخواهد از دست بدهد و مرحله نهایی اکنون را ختم میگیرد پهلوان ما اوبیجیف. دوباره بیاید توجه میکنیم به همون نوارهای تکراری که چگونه حریفش را پرتافت‌های زیبا نشان داد در مقابل حریفش و پیروز آمد. احسن میگویم با هنرش. Tatami 2, next contest, repechage. Women under 57 kilo. In white from Italy, Veronica مرحله نهایی نیست ما با In این پهلوان blue کشور from Great چون Britain, پرتافت‌های Aselia Toprak. خوب رو انتظار هستیم. اینک فینال دوستان عزیز، جایی که یک پهلوان ناماشنا و درخشان تاجیک در حال رقابت کردن است. روی تصویر گرافیکی از سمت چپ اوبیجیف ورزشگری ناماشنای تاجیک، پهلوان 25 ساله تاجیک را مشاهده فرمودید. اوبیجیف امروز 4 ورزشگر از اسپانیا، ترکمنستان، فرانسه و از فدراسیون روسیه را مغلوب کرد تا به فینال برود. او در برابر مراد چوپانوف، یک ورزشکار روس که تحت پرچم ورزشکاران تیم بی‌طرف هنرنمایی می‌کند. ژان کلود جیمبی از گابون، این داوری آفریقای اصل، رقابت نهایی وزنی تا 66 کیلو را داوری فرض کرد. ورزشگر 25 ساله تاجیک با جداگی سفید اوبیجیف که در کارنامه 10 رقابت دارد در فصل‌های جدای جهانی و در 8 عام پیروز شده است. و این هم مراد چوپانوف که از تیم ورزشگران بی‌طرف هست یا از اتحادیه ورزشگران بی‌طرف، ورزشکار روس هست. و ببینیم دو ورزشگر که از همدیگر آشنایی دارند دوستان عزیز، به آن دلیل که
обид ҷебов як муддат дар федератсияи россия тамрин мекард ва он ҷо буд ки қариб шояд бо аксарияти варзишгарони рус ошноӣ дошт. обид ҷебов имрӯз бисёр моҳирона вонамуд шуда буд дар рақобатҳои муқаддамотӣ ва бубинем чӣ коре аз худ ба намоиш хоҳад гузошт. оё аввалин тиллои варзишгарони тоҷик дар гран-прии душанбе ба номи обид ҷебов навишта хоҳад шуд ё на? оё ин таърих рақам хоҳад хурд ё на? инро вақт нишон хоҳад дод ва ин бастагӣ дорад аз ҳунару маҳорат ва қудрату тавоноиҳои обид ҷебов. қабл аз ҳамин финал дӯстони азиз бо муҳаммадмурод абдурахмонов дар маҳалли бадан гарм кардан вохӯрдем ва ӯ гуфт ки обид ҷебовро бисёр эҳтиром мегузорад бо далели ин ки бо ишқ тамрин мекунад, бо муҳаббат ва содиқона тамрин мекунад ва умедвор ҳастем ки ҳамин ишқ, ҳамин содиқона тамрин кардан барои обид ҷебов дар ин рақобатҳо таъсири мусбат хоҳад расонид ва ӯ аввалин тиллои гран-при дар корномаашро рақам хоҳад зад ва мо умедвор ҳастем ин иттифоқ меафтад, аммо вақт довар ҳаст ва то куҷо ин иттифоқ хоҳад афтод. мурод чопанов аз зумраи варзишгарони моҳире ҳаст дар дастаи вазни як томоенаге усули серистеъмоле. мураббӣ мурод чопанов нигарон аст ки чӣ гуна ин шансро вогузор мекунад ба ҳариф. як бори дигар бубинем имрӯз обид ҷебов ба ин васила пирӯзӣ ба даст оварда буд. чопанови 24-сола дар корномааш аз гран-приҳо ҳанӯз нишоне надорад, аммо як гранд-слам ва як бори дигар ҳамон суми гаеши аз қапидан аз камарбанди ҳарифа мавқеиятро бар суди хеш истифода кардан. ин барои обид ҷебов иттифоқ афтода буд. чопанов барандаи гранд-слам аст дар корномааш, як тилло ва як бриҷи гранд-слам дорад. парчами серранги тоҷикистон. ин муқаддасот рӯи dastoни ҳаводорону мухлисони ҷудои тоҷик танинандоз ҳаст. онҳо моҳирона ва бо як садоқату самимият ва бо ғурур ташвиқ мекунад. паҳтоби саришона ба самти чап. обид ҷебов пуркортар аст нисбат ба чопанов. як шидои дигар шояд ба чопанов камкортар ҳаст. 2 дақиқаву 3 сония то поёни вақти асосӣ. варзишкори тоҷик обид ҷебов дар рӯзи аввали мусобиқоти ҷудои гран-прии душанбе барои медали тилло мубориза мебарад. имрӯз дар ин дастаи вазни рақобатҳо 2 паҳлавони дигар доштем. эмомалии нуралӣ ва шаҳбоз саидаброров. мутаассифона онҳо бозанда шуданд дар рақобатҳои муқаддамотӣ. шаҳбоз саидаброров дар даври дуюм аз чарли йонг шикаст хӯрд ва ҳамчунин эмомалии нуралӣ як давр озод буд дар даври дуюм ки рақобати аввалаш буд аз сунгат жубаткан ки чанд лаҳза қабл медали биринҷӣ гирифт, аз ӯ шикаст хӯрд ва акнун умеди ягона ба обид ҷебов аст ки аллакай яке аз медалҳои бо ифтихорро дар дасташ дорад. вале 1 дақиқаю 19 сония то поёни вақти асосӣ як иҷрои усул кунад ва баъд аз он вақткушӣ агар намояд, эҳтимол дорад ки иттифоқи вижае биафтад. дар мусобиқоти фаслҳои ҷудои ҷаҳонӣ барои варзишкорони тоҷик як медали тилло дар роҳ аст. پنجاه و شش ثانیه دومین کارد زد. این هم یک شیدو برای ورزشگری تیم ورزشکارانی بی‌طرف و اکنون تاجیکستان در آستانه به دست آوردن یک تیلوی تاریخی از مسابقات تاریخی
گران پری جودوی دوشنبه هست. مسابقاتی که با توفیل شهردار محترم شهر دوشنبه رستم امامعلی و همچنین رئیس تازه انتخاب فدراسیون جودوی تاجیکستان اسماعیل محمدزایر در حال برگزاری هست. امیدوارم که این اتفاق بیفتد. ثانیه های پایانی وقت اساسی و کمی دیگر حرکت یک اجرای اصول کند. ببینید گریز از حمله حریف. هزاران مخلص و علاقمندان جودوی تاجیک را میبینیم که چگونه تشویق میکنند. عابد جیبوف ورزشگر جوان امیدبخش و اولین گلدن اسکو با حضور ورزشگران تاجیک در مرحله نهایی. گلدن اسکو امتیازی بعدی پیروزی خواهد بود. خواه وزری باشد خواهیپان. کل مخلصان و هواداران عابد جیبوف گفته را تشویق میکنند. داوری مرکز جناب جنبی از گابون این رقابت رو داوری دارد. تا اینجای کار پرکاری و عملکرد خوبی ورزشگر تاجیک را مشاهده میکنیم. مراد چاپانوف یکی از ورزشگران با افتخار است در تیم کشورش در این رقابت ها. پرچم سه رنگ تاجیکستان محمد مراد عبدالرحمانوف در حال توصیه دادن به عابد جیبوف است. موقعیت قپیدن از قسمت پشت یک تومای نگه دیگر و آیا شیدای نوبتی برای مراد چاپانوف هست یا نه؟ اگر شیدا بدهند و آن سومین شیدا و خنسو کمک خواهد بود. یک بار دیگر اگر عملکرد صورت بگیرد از عابد جیبوف و او شانسی دریافت مدال طلا را خواهد داشت. یک مرتبه دیگر اکنون ببینیم در این داد و ستد و در این جهد و تلاش چی اتفاق و باز هم تومای نگه عابد جیبوف و دست رو داد، اما چاپانوف چیکار میکنه؟ با دست او سخت درگیر است اما اتفاق نیفتاد یا نه؟ هیچ اتفاق نیفتاد. عابد جیبوف بسیار ماهرانه عمل کرد، نشان داد در برابر یک ورزشکار واقعا ماهر و با تجربه. و داور چی قضاوت میکند؟ آیا این اولین شیدا است برای عابد جیبوف با دلیل هجوم دروغین یا همان حمله دروغین؟ و همین ترتیب یک موقعیت برای عابد جیبوف. آیا کمکاری مراد چاپانوف به این نوبت گرفته می شود یا نه؟ تیم ملی جودوی تاجیکستان با درخشندگی عابد جیبوف در حال به دست آوردن یک مدال برنجی، یک مدال طلا، یک دستاورد با افتخار هست از رقابت‌های فصل‌های جودوی جهان. و جنبی داوری مرکز چی قضاوت میکند؟ او حجمه میگوید، یعنی رقابت ادامه خواهد کرد. دقیقه ششم هست که تمام شود. این هم گلدن اسکو. فرصت برای پرتاب کردن به سمت چپ برای عابد. یک بار دیگر حرکاتی حلوکی داخلی و مخلصان شیدای سیوم برای مراد چاپانوف صدا میکنند. اما بله، و این سیومین کارد زرد برای مراد چاپانوف و اولین نشان طلا از یک مسابقات تاریخی برای تیم ملی جودوی تاجیکستان با افتخار پیروزی عابد جیبوف خواهد بود. بله، سیومین کارد زرد. این باید باعث نگرانی نباشد برای مراد چاپانوف و او هم عابد جیبوف را تبریک کند. عابد جیبوف کارنامه شایسته کرد. اولین طلا در اولین مسابقات جهانی جودو در گران پری جودو به عابد جیبوف تعلق گرفت. او اولین طلای خود را از گران پری دوشنبه به دست آورد. این دستاورد شایسته به کل مخلصان و هواداران جودوی تاجیک مبارک باشد.
Obid Jebov. Congratulations! Gold medal for Tajikistan, Obid Jebov, the gold medalist. اکنون یک نوای ملی تاجیکی را ببینیم در صحنه رقابت‌های مسابقات جهانی. اوبید جیبوف واقعا ماهرانه هنرنمایی کرد، یعنی حرکات فنی خوبتر بود، اگرچه یگان اصولش اتفاق نیفتاد، ولی به هر حال حرکات فنی او خوب بود و به همین ترتیب اوبید جیبوف اولین طلا را به دست آورد. اکنون تاجیکستان با یک طلا و یک برنجی در جای دوم هست، بعد از آن که اکنون دوستان عزیز به مراسم تقدیم جایزه سپاری یا به مراسم اهدای جایزه ها می رویم، جایی که اوبید جیبوف درخشان ظاهر خواهد شد. و اسماعیل محمدزایر رئیس فدراسیون جودوی تاجیکستان به غالبان مدال ها را تقدیم خواهد کرد. شخصیتی که در رشد جودوی تاجیکستان در اولین گام هایی که گذاشت به صفت یک راهبر بسیار نقش مؤثر بازی کرد و این مسابقات و توفیل دستگیری های این شخصیت یعنی اسماعیل محمدزایر بود که محبت کرد و عشق و صداقتی و نسبت و نفوذ وطن بود که این مسابقات عالی را در تاجیکستان برگزار کردند. یادآور میشم که در دسته وزن 66 کیلوگرم یاشار نجابوف از آذربایجان مدال برنجی و اکنون نماینده تاجیکستان اوبید جیبوف نشان طلای خود را از دستان رئیس فدراسیون جودوی تاجیکستان اسماعیل محمدزایر دریافت میکند و همچنین مدال های افتخارنامه و تحفه های پولی را شرف باباجانوف با غالبان تقدیم خواهد کرد. یک بار دیگر یادآور میشم که این هم نکات برجسته یا گلچین از لحظه های بهترین در فینالی حساسترین روز اول بود که اوبید جیبوف تاجیکستانی در فینال مراد چپانوف از تیم ورزشگران بی‌طرف را از صدر راه برداشت و برنده نشانی طلا شد. مراد چپانوف برنده نشانی نقره شد. سونگات ژوباتکان برنده مدال برنجی و سرود ملی جمهوری تاجیکستان با افتخار پیروزی اوبید جیبوف صدا خواهد داد. برای سرود ملی جمهوری تاجیکستان. Thank you very much. Tashakur Dushanbe. Family picture with the VIPs and the judoka. و اکنون یک رسمی خاطره‌ای دوستان عزیز، جایی که اوبید جیبوف بسیار درخشان ظاهر شد در قطار چهره‌های شاخص دسته وزن 66 کیلو.
و به همین ترتیب دوستان عزیز سرود ملی جمهوری تاجیکستان در فضای متن‌تن طنین انداز شد. مقدسات جمهوری تاجیکستان را دیدیم که طنین انداز شد. غالبانی که روی تصویر میبینیم همه خوشحال هستند. مورا چوپانوف از فدراسیون روسیه موقع دوم را گرفت. اون که ورزشکاری ماهر بود. همگی یکدیگر رو تبریک میکنند. دو مدال برنجی را سونگات